نہیں، او نہ ٹھیک۔ جتنے 14 دے منݨ والے شہید ہو ڳئے، انہاں دی درجات دی بلندی واسطے صلوات پڑھو۔ نعرۂ تکبیر۔ سارے ٻولو، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سارے ٻولو، حیدری۔ صلوات پڑھو جی۔ ماشاءاللہ، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. بسم الله الرحمن الرحيم. يا كاشف الكرب عن وجه الحسين عليه الصلاة والسلام، اكشف كربي وكرب المؤمنين بحق أخيك. يا باب الحوائج، يا حجاب أم المصائب، أدركني في سبيل الله. اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ تیکوں امڑی سمجھ کے منگدا، کیونکہ ترتیب مطابق تاں میں سرکار علی اصغر پڑھݨا ہئی، کیونکہ او پڑھسن میرے بھائی ناصر عباس۔ کہ میں اوندی شہادت پڑھݨا چاہنداں جیندی شہادت سݨ کے اصغر پینگھے چوں اچھل کے زمین تے آ۔ بھائی جان، ویکھنا میرے پاسے، کوئی مسئلہ ہے؟ میرے پاسے دیکھو۔ تیکوں امڑی سمجھ کے میں منگدا، تے اے پنج تن پاک دی یاد ہے۔ حسین بھیݨ دے کول رو رو کے کھڑے آہدن، میݙی نہیں نبھدی۔ مخدوم نانے توں میکوں اکبر پتار ولا ݙے۔ تے تیݙا وعدہ ہئی مس لہندی دا، او تیݙی ہو ڳئی ہے ختم میعاد۔ سید آہدے میں گانا بݨݨے، اکبر کوں کر بھیݨ میݙی امداد۔ جی نوکر، جی بسم اللہ نوکر۔ سید آہدے تیݙا وعدہ ہا مس لہندی دا، او تیݙی ہو ڳئی ہے ختم میعاد۔ میں گانا بݨݨے، اکبر کوں کر بھیݨ میݙی امداد۔ چاچا سئیں، کجھ منگݨ والے ایہو جہے ہوندن جو پورا سوال نہیں کریندے۔ شاہ جی، جی، جی۔ بھرا بھیݨاں نوں شہید ݙتیاں، جی۔ منگدے تاں نہیں کی؟ بزرگ پئے آہدن، بھرا کوئی شے بھیݨ کوں ݙیوے تاں وت منگدا نہیں۔ او تاں میں بند دی صورت وچ ݙس ڳیاں، حسین ایں واسطے منگے، میݙی نہیں نبھدی۔ مخدوم نانے توں میکوں اکبر پتار ولا ݙے، میݙی نہیں نبھدی۔ مخدوم نانے توں میکوں اکبر پتار۔ نالے میں امام ہاں، وعدہ خلافی نہیں۔ او تیݙا وعدہ ہئی مس لہندی دا، او تیݙی ہو ڳئی ہے ختم میعاد۔ میں گانا بݨݨے، اکبر کوں کر بھیݨ میݙی امداد۔ کجھ منگݨ والے ایسے ہوندن، اڄاں پورا سوال نہ کرن نا، لوگ انہاں کوں جلدی ݙیندن۔ لوگ پچھن، اتنی جلدی کیوں؟ آہدن، یار، ایندے چہرے توں لڳدا ہے منگݨ والا نہیں، کوئی مجبوری ہے۔ ایویں ہے نا، بندہ نہ منگݨ والا ہووے، لوگ سمجھدن کوئی مجبوری ہے، ݙے چھوڑو۔ جتنے بندے روندے پئے ہو، خالی ولی ہوئی ماں دا پتر جݙاں بھیݨ دے کول آئے جو میری نہیں نبھدی، مینوں اکبر ولا ݙے۔ علی دی دھی تلیاں ٹیک کے اٹھی ہے، ماں دی چادر نال بھرا دے ہنجوں پونجھے نے۔ بی بی آہدی، کہیں قیمت تے ٹھکرا نہ سڳدی، تیرا پہلا ویر سوال ہے۔ تساں ہک اکبر میتھوں منگیا ہے، میں ݙیندی آں جوڑی۔ جی، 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 میں نوکر سلک پڑ گیا۔ بی بی آہدی، کہیں قیمت تے ٹھکرا نہ سڳدی، تیݙا پہلا ویر سوال ہے۔ تساں ہک اکبر میتھوں منگیا ہے، میں ݙیندی ہاں جوڑی۔ میرے پاس ایک منٹ، نگاہ میرے پاس۔ اکبر تجھے کربل کی سحر ڈھونڈ رہی ہے، تجھ جیسے مؤذن کو فجر ڈھونڈ۔ اے میرے لال جوان، ذرا سوچ کے جانا، برچھی تیرا مقتل میں جگر ڈھونڈ۔ مولا تہاکوں وسدا رکھے، مولا تہاݙے حاجات پورے کرے۔ اچھا، پھر پڑھے نا۔ اکبر تجھے کربل کی سحر ڈھونڈ رہی ہے، تجھ جیسے مؤذن کو فجر ڈھونڈ۔ اے میرے لال جوان، ذرا سوچ کے جانا، برچھی تیرا مقتل میں جگر ڈھونڈ رہی۔ مولا تہاکوں وسدا رکھے، جتنے نیک ارادے مولا پورے کرے، تہاݙے مرحومین کوں مولا جنت ݙیوے، بغیر کسے انتظار دے۔ کیونکہ شروع کر کھڑاں سرکار علی اکبر دا مضمون۔ بھائی جان، ݙیکھݨا میرے پاسے نا، تساں جواناں دا حق تاں نہیں جو اڄ آسے پاسے ݙیکھو۔ تہاݙے تاں حصے دا مضمون ہے نا۔ ہر جوان کوں اپݨی جوانی تے ناز ہوندا ہے۔ ہر جوان چاہندے میں جوانی ہنڈاواں۔ مومنے، عزادارے، ادب سید زادہ، جیڑھی چیز دا صدقہ ݙیو۔ سرکار فرمیندے نے، صدقہ تے موت دا علاج ہے۔ پتہ نہیں علی اکبر کوں کیندی نظر لڳی، عون و محمد صدقہ کیتے تاں ہی اکبر بچیا نہیں۔ جتنے بندے روندے پئے ہو، اتنے مکاݨی ہو، ساری پرچاوݨے ہو، ساری مکاݨ ݙیوݨے ہو۔ میرا دل چاہندے مکمل مصائب پڑھاں۔ کیونکہ مضمون میں ٻہوں پڑھے اور جتھے میں ونڄاں بار بار حکم آندا ہے کہ حسین دے سوہݨے پتر دی شہادت۔ اور یہی ڳل یاد رکھیں، سختی نال منے جو علی اکبر دی شہادت گھٹ پڑھو، تھوڑی پڑھو۔ متاں پڑھو شہادت تے کہیں مومن دا آنسو نہ آوے۔ بھائی جان، 40 سال رت رووݨ والا امام جݙاں مجلس وچ ہوندن نا، او اٹھ کے اس بندے دے منہ دو ݙیکھ کے آہدن، تیݙا جرم نہیں، توں نہیں روندا، تیں ݙٹھا جو نہ۔ اگر توں میرے بھرا کوں ݙیہدوں، توں ضرور روویں ہا۔ جتنے بندے ویݨ کر کے روندے پئے ہو، بھائی جان، کجھ بنداں نال گھر سوہݨے لڳدے۔ او بندے گھر اچ ٹر ونڄن نا، گھر ویران لڳدے۔ ایویں کجھ گھراں نال، کجھ بندیاں نال پنڈ سوہݨے لڳدے ہن، شہر سوہݨے لڳدے ہن۔ ایویں کجھ بندیاں نال ضلعے سوہݨے لڳدے ہن، کجھ بندیاں نال کائنات سوہݨی لڳدی ہے۔ جیویں 14 نال کائنات سوہݨی لڳدی۔ کائنات وچوں 14 کڈھ لو تو کائنات کجھ نہیں۔ ایویں ہے نا؟ ہݨ میرے کوں آپ ݙسو، جیں گھر وچ علی اکبر ہوسی، او کیݙا سوہݨا ہوسی۔ ݙوجھی ڳل پچھاں، تے جئیں گھر وچوں علی اکبر ٹر ڳئے، اتھاں بچا کیا ہوسی؟ کجھ نہیں بچیا۔ سوہݨا کتنا ہے، ٻہوں سوہݨا ہئی حسین دا چن۔ کتنا سوہݨا ہئی سئیں۔ ہک مولا دی قسم ہے، جتنیاں بیبیاں آوے نا، عالیہ بی بی دے کول ساریاں بیبیاں آن کے ٻاہوے نا، تے میری سیݨ کول ڳلاں پچھے نا، بی بی انہاں کوں سوالاں دے جواب۔ اے جو محافظہ امامت سیݨ ہے نا، امام دیاں ڳلاں دے جواب ہی سیݨ ݙیندی ہے، کیونکہ بیبیاں میرے مولا کول ڈائریکٹ نہیں پچھدیاں، بی بی کوں وسیلہ بݨا کے آکھنا، بھرا کول پچھ ݙے۔ بی بی ہر ڳل دا جواب ݙیوے نا۔ تے جݙاں بی بی آوے نا، قاسم دی ماں آوے ہا، تاں بی بی آکھے، اٹھو، قاسم دی ماں آ ڳئی ہے، ساریاں سلام کرو۔ جیڑھے بندے سݨدے پئے ہو، او میری خالی جھولی والی بھیݨ پئی آندی، ام کلثوم، اٹھو سلام کرو میری بھیݨ۔ ساریاں بی بی دا ناں چا کے، او اصغر دی ماں آ ڳئی ہے، اٹھو احترام کرو، سلام کرو۔ ہر بی بی the ناں چا کے۔ میکوں سرکار وفا دے علماں دی قسم، جݙاں سیݨ لیلیٰ آوے ہا نا، بی بی نہیں آہدی اٹھو جو لیلیٰ آ ڳئی، اکبر دی ماں، نہ، نہ۔ بی بی آکھے، اٹھو، سوہݨے پتر دی ماں آ ڳئی۔ اکبر سوہݨا کتنا ہئی، منبر دی قسم اتنا سوہݨا ہئی۔ جݙاں شہر اچوں کݙاں گزرے نا، جناب علی اکبر تے مولا عباس، بازار بند تھی ویندے۔ لوگ دکاناں چھوڑ کے نا گیٹ تے آ ویندے ہن۔ جے تک نظر آندے رہوے نا، ݙیہدے رہوے نا۔ لوگ سامان خریدݨ والے آکھے نا، سانوں سامان ݙیو، آکھے نا، کسے ہور دکان توں لے لو۔ اے کوئی روز آندے ہن؟ جیڑھے بندے روندے پئے ہو، میکوں ݙساؤ، جنہاں کوں غیر اتنے پیار نال ݙیہدے ہن، انہاں کوں ماں کیویں ݙیہدی ہوسی؟ انہاں کوں بھیݨاں، ٻولو، کیویں ݙیہدیاں ہوسن؟ روندے تاں ٻیٹھے ہو، اکھ میݙے پاسے ہووے۔ جتنے بندے ویݨ کر کے روندے پئے ہو، اے جݙاں سرکار علی اکبر دنیا تے آئے نا، تے امام حسین اعلان کیتا، جو منگو میں ݙیواں۔ ہر کہیں منگا تے شبیر ݙے چھوڑا۔ دو چار لفظ آہدا پیاں۔ ہر کہیں منگدے رہے شبیر کول، حسین عطا کریندے رہے۔ عرشیاں منگا، فرشیاں منگا، مدینے آلا، محلے آلا، حسین عطا کریندے رہے۔ اور حسین اوکوں آہدن جیکوں سوال کرݨ دی ݙا نہ آوے، جیکوں عطا کرݨ دی ݙا آوے، اوکوں حسین آہدن۔ ہر کوئی منگدا رہے، شبیر ݙیندا رہے۔ حسین دے صحن دی واری ہوئی نا شروع، بیبیاں منگݨا شروع کیتا، حسین ݙیوݨا شروع۔ حسین ہر سوالی کوں ݙیندے تاں ہن، لیکن اس دے منہ دو نہیں ݙیندے۔ شبیر کوں کسے دی انتظار۔ شبیر ہک دروازے دو نگاہ لا کے روندے ٻیٹھے، کوئی انتظار اچ ٻیٹھے۔ کافی ساری دیر بعد میری سیݨ ہکل ماری، اماں فضہ، ونڄ پتہ کر میرے بھرا کول رش ختم ہوئے؟ ہاں بی بی، رش ختم ہے، ہݨ حسین کلھے۔ بی بی ٹری، بی بی the پہلا قدم اپݨے دروازے توں ٻاہر ہے، حسین تعظیم واسطے اٹھے۔ پتہ نہیں کتنی عزتاں دی مالک ہے میری سیݨ۔ جی بسم اللہ۔ بھیݨ بھرا کوں ݙٹھا، اٻاہلی ٹری۔ بھرا دی ݙاڑھی تے بوسہ ݙے کے آہدی نا، حسین کیوں اٹھے؟ فرمیندن، بھیݨ، دیر ٻہوں کیتی ہے۔ میکوں تاں تیری بڑی انتظار ہئی، تساں دیر لائی۔ بی بی آہدی ہے، کیڑھی ڳل دی دیر؟ فرمیندن، آئی کیوں ہے؟ بی بی آہدی، میں سݨے تساں اعلان کیتا ہے، جو منگو میں ݙیواں۔ بی بی آہدی، ہاں۔ بی بی آہدی، ہاں، اعلان ایہا کیتا نے، جو منگو میں ݙیواں؟ حسین آہدن، جی۔ بی بی آہدی، توں ہیں کائنات دا مالک، تے میں تیرے کول منگدی ہاں۔ ہائے۔ بی بی آہدی، تساں ہیوے توحید دے مزاج والے، پتہ نہیں میں کیا آکھے۔ بی بی آہدی ہے، تساں ہیوے توحید دے مزاج آلے۔ بی بی آہدی ہے، حسین وت میں تیرے کول انج منگدی ہاں جیویں ݙاݙے ابراہیم کولوں اللہ منگا۔ اللہ آکھے، جیڑھی چیز ٻہوں پیاری ہو میکوں ݙے۔ اس ٹائم شبیر جیڑھی چیز تیکوں ٻہوں پیاری ہے نا، او بھیݨ کوں ݙے۔ شبیر امامت دی نگاہ نال پوری کائنات وچ دید ماری۔ کسے جگہ تے دید رکی نہیں، اگر رکی ہے تاں سیݨ لیلیٰ دی جھولی تے۔ فرمیندن، کائنات توں پیارا میکوں نانا ہے، نانے توں بعد اوندیاں شکلاں آلا میکوں ایہو پیارا ہے۔ حسین ٻولے نہیں، صرف ایویں سیݨ لیلیٰ دی جھولی دو ݙٹھا نے، شبیر رنے۔ شبیر رنے تاں بھیݨ رنی، بھیݨ بھرا رنن تاں عباس رنے، عباس رنے تاں سارا گھر رنے، سارے رنن تاں سیݨ لیلیٰ کیا کیتے؟ اے انج چائی ٻیٹھی نے جھولی، اے ایویں جلدی نال جھولی چوں چائس، حسین دو ودھا کے آہدی ہے، نہ توں رو نہ بھیݨ کوں روا۔ میݙی نبھ ویسی۔ ہتھ نہ جوڑو، ہتھ نہ جوڑو۔ زندگی، میں نوکر سئیں، میں نوکر جو ہاں، میں نوکر جی، بسم اللہ۔ حسین منگیا نہیں، حسین رنے۔ شبیر رنے تاں بھیݨ رنی، بھیݨ رنی تے انہاں ݙوہاں کوں ݙیکھ کے تہاݙا دل منیندے جو عباس چپ ہوسی۔ کوئی وکھرا پیار ہے عباس کوں بھیݨ بھراواں نال۔ عباس رنے تاں سارا گھر رنے۔ سیݨ لیلیٰ ہر بی بی کوں روندا ݙٹھا ہے۔ حسین دو ودھا کے آہدی، نہ رو، ݙے بھیݨ کوں۔ امام نے سیݨ لیلیٰ دو ݙٹھا ہے۔ آہدے، لیلیٰ، میں تاں نہیں منگا، جئیں منگے اوکوں ݙے۔ بی بی رخ بدلے۔ علی دی دھی گھنو۔ بسم اللہ۔ میݙی سیݨ آہدی ہے، بھرڄائی، اے وی میکوں پتہ ہے، جھولی چوں پتر چا کے ݙیوݨے ٻہوں اوکھے۔ میں تیرے تے سوال اوکھا کیتے۔ اے تیری محبت ہے جو توں جلدی نال چا کے ݙتے چا۔ ہتھ جوڑ کے آہدی ہے، بی بی، اے وی سچ ہے جو جھولی چوں پتر چا کے ݙیوݨے ٻہوں اوکھے ہن۔ تے توں کوئی عام منگݨ آلی ہیں، توں خالی ولی ہوئی ماں دی دھی۔ میں لکھ اکبر قربان کراں تہاݙے توں۔ بی بی رووو نہیں نا۔ جی بسم اللہ۔ بی بی آہدی، ہاں، میݙی سیݨ کیتے۔ علی اکبر، علی اکبر عالیہ بی بی دے ہتھاں تے، تے سیݨ لیلیٰ دے۔ اے چار ہتھ دو تھین، ایویں ہتھ برابر تھین۔ پنجواں ہتھ حسین دا اٹھے۔ اے انج رکھیا اکبر دے سینے تے۔ بی بی بھرا دو ݙیکھ کے آہدی، دل گھبرا ڳئی؟ نہ ݙیویں تاں میں راضی ہاں۔ امام فرمیندے، نہیں، میں تاں اعلان کرائے، منگو تے میں ݙیواں۔ تساں اکبر منگے، تساں منگے، ماں انکار نہیں کیتا۔ تساں منگے، انہاں ݙے چھوڑے۔ ہک مطالبہ میݙا ہی ہے۔ بی بی آہدی، حسین ݙس۔ فرمیندن، تساں منگا، ماں ݙے چھوڑے۔ میݙے نال وعدہ کر، کݙاں میں منگاں؟ جیڑھا حسین دے علی اکبر کوں نہیں روندا، کہیں کوں روسی؟ جی؟ میرے مولا فرمیندے، کربلا اچ علی اکبر توں وݙا قضیہ میرا ہور کوئی نہیں۔ مولا حسین فرمیندن، کݙاں میں منگاں؟ بھرا دو ݙیکھ کے آہدی ہے، میں ہی علی دی دھی ہاں۔ گھندی پئی ہاں تاں گود اچ، جݙاں ݙیساں تاں مس لاہندی پئی ہوسی۔ ایہا تاں میں بند پڑھے نا۔ اے بی بی the وعدہ ہے، جݙاں مس لاہندی پئی ہوسی میں ولا ݙیساں۔ جتنے بندے روندے پئے ہو، پرورش شروع کیتی۔ اتھے ہک جملہ میں آکھی ونڄاں، پڑھݨا نم چاہندا، لیکن مولا درجات بلند کرے، مولانا غلام حیدر کلو صاحب، انہاں دے جملے اے میں گزارش کر کے، عرض کر کے، اس توں بعد میں ویݨ دے قریب آواں۔ او فرمیندے ہن کہ جݙاں علی اکبر بی بی دے کول آئے، ہݨ میری سیݨ پرورش شروع کیتی۔ ہک دن ہکل ماری، عباس، حسین میکوں ݙتے علی اکبر۔ تے حسین جیڑھی ڳل کیتی ہے، تیکوں یاد ہوسی۔ میکوں حسین آکھے، کݙاں میں منگاں؟ تے میکوں خالی نہ موڑیں۔ عباس، حسین میکوں اے تاں نہیں آکھا میں مدینے منگساں یا میں کسے میدان وچ منگساں۔ میکوں حسین اے ڳل تاں نہیں کیتی۔ متاں کݙاہیں میدان جنگ وچ منگے۔ میݙے اکبر دی پرورش وچ، تربیت وچ کہیں قسم دی کمی نہ ہووے۔ میں سݨا رکھدی ہاں، میرا بابا علی ٻہوں وݙا بہادر، تے جیویں بابا ہئی اونویں توں ہیں۔ عباس، میرا دل پیا آہدے، جیویں توں بہادر ہیں اونویں علی اکبر۔ اچھا بی بی، شاگرد ہے نا، اے جتنے بھی ہن سرکار وفا دے شاگرد، جناب علی اکبر کوں تربیت ݙیوݨی شروع کیتی، جنگ دی ٹریننگ۔ کجھ ݙیہاڑاں دے بعد آکھا، بی بی، جو کجھ میں ڄاݨدا فن جنگ میں سمجھا چکا۔ میری سیݨ عباس دو ݙیکھ کے آہدی، ہیں عباس، توں جو آہدیں میں ݙسا چکا۔ میں کݙاں کہیں کوں لڑدا ݙٹھے؟ نہ میں بابے کوں لڑدا ݙٹھا، نہ میں تہاکوں لڑدا ݙٹھا۔ میں تاں دروازے توں ٻاہر ہی کݙاں نہ آئی۔ عباس، مولانا غلام حیدر کلو صاحب پڑھدے ہن، ساݙی حویلی ہے ٻہوں وݙی، اس وچ کھلدے 40 دروازہ، ایندے وچ لوا ہک چھوٹی جہی قنات، ہک پاسے ٻاہون پردہ دار، ہک پاسے ہوون تیݙے ہاشمی شاگرد۔ بی بی آہدی ہے، میرے پتر، میرے بھتیجے، میرے بھانجے، جیڑھے بندے روندے پئے ہو، سارے ہوون کٹھے۔ بی بی آہدی، میکوں ݙسا ݙے کہ میݙے اکبر کوں میں ݙیکھاں کتنی لڑݨ دی ݙا آندی۔ پتہ نہیں کیہو جیہاں ویلا ہا، مدینے دا شہر، ساریاں پردہ دار بیویاں ہک پاسے قنات دے پچھے ٻہہ ڳئیاں۔ تخت لڳے ݙوہاں بھیݨ بھراواں واسطے۔ جئیں تخت دے اتے ٻیٹھن عالیہ سیݨ تے حسین مظلوم۔ جتنے بندے میری ڳل سݨدے پئے، حسین پہلے آ کے ٻیٹھن، عالیہ بی بی بعد وچ۔ بی بی the پہلا قدم ٻہہ رہے، میکوں مولا دی قسم ہے، جناب عباس صرف شاگرداں دو ݙٹھے، ٻولے نہیں۔ ایویں عالیہ بی بی دو ݙٹھے تے شاگرداں دو ݙٹھے، عباس سمیت ساراں جھک کے سلام کیتے۔ آکھو چا شالا وسدی راہوے۔ جی بسم اللہ۔ حسین دعا دے ہتھ بلند کیتے، شالا وسدی رہے، شالا ماݨ کݙاہیں نہ ترٹنی۔ جی بسم اللہ، سارے قریب ہے، عالیہ بی بی تخت تے۔ ہاں عباس، ݙکھاؤ فن جنگ، میں ݙیکھاں میݙا بابا کیݙا بہادر ہئی۔ بابا مولانا صاحب پڑھدے ہوندے ہن، دو دو جوان آندن، دو شاگرد عباس دے آندن، فن جنگ ݙکھیندن، جنگ انج لڑیندے، دشمن دا مقابلہ انج کریندے، تلوار دی جنگ انج ہوندی ہے، کوئی دشمن چھپ کے وار کرے اوندا دفاع کیویں کریندے، اے ساری ترتیب ݙسیندے پئن۔ آخر تے اوندی واری آئی ہے جیندے واسطے علی دی دھی آ ٻیٹھی۔ میکوں ممبر دی قسم ہے، ݙوہیں چاچا بھتریجا جݙاں ہک ٻئے دے سامݨے آئن نا، علی دی دھی ݙیہدیں رڄدی نہیں۔ عباس تے دید رکھدی ہے، وت عباس توں دید نہیں چیندی، وت اکبر دو ݙیہدی ہے، ݙوہاں کوں ݙیہدیں ݙیہدیں رڄدی نہیں۔ امام حسین بھیݨ دا ہتھ نپے۔ جی بسم اللہ، میں نوکر جو ہاں بابا۔ میکوں ممبر دی قسم ہے، بھرا کوں تے پتر کوں ݙیہدیاں رڄدی نہیں سیݨ۔ ایویں ݙیہدی ݙیہدی نا میری سیݨ۔ حسین ہتھ نپے۔ بھیݨ، اے کیوں کھڑے؟ بی بی آہدی، تساں ݙسو۔ فرمیندے، تیݙی انتظار اچ۔ تساں حکم ݙیو تاں۔ بی بی آہدی، عباس ݙکھاؤ فن جنگ۔ جناب علی اکبر تلوار چائی، جناب عباس تلوار چائی۔ سر جھکا کے آہدن، عالیہ بی بی، اے تلوار دی جنگ، جݙاں بہت زیادہ جنگ، زیادہ رش اچ لڑنا پووے نا، اس ویلے تیکوں ݙسیندے ہیں جو جنگ کیویں لڑنی پوندی۔ اتنی جلدی نال ہک ٻئے تے تلواراں چلائیاں نے نا، جو علی دی دھی تخت تے اٹھی کھڑی۔ ایویں ساریاں بیویاں دو ݙیکھ کے آہدی، میکوں ݙسو، جئیں گھر دے ایہو جئیں جوان ہوون، اوکوں وی کوئی دشمن دا ݙر ہے؟ بی بی آہدی، عباس رکو، عباس رکو۔ بی بی حکم۔ بی بی آہدی، عباس، تیں تاں انج سمجھائے، میکوں پتہ ہی نہیں لڳدا جو اکبر کیڑھے تے عباس۔ عباس، تیری بڑی مہربانی، میں تیری مشکور ہاں۔ جتنے بندے روندے پئے ہو، عباس سر جھکائے، رو کے آہدے، بی بی، فرق ہے۔ بی بی آہدے، کیڑھا فرق؟ سر جھکا کے آہدے، بی بی اتنا فرق ہے، جیویں بابے علی تے میݙے اچ فرق ہے، ایویں میرے تے علی اکبر اچ فرق ہے۔ بابا علی استاد، میں شاگرد، میں استاد، علی اکبر شاگرد۔ بی بی آہدی، ݙکھاؤ فرق ظاہر چا کرو، میکوں پتہ لڳے جو علی اکبر تے تیرے اچ کتنا فرق ہے۔ وت تہاݙے فرق توں میں بابے دا فرق محسوس کریساں جو میݙا بابا کیݙا بہادر ہئی۔ جتنے بندے میری ڳل سݨدے پئے ہو، جناب عباس آکھیا، اکبر، اے نیزہ ای۔ آپ نیزہ چائے، نیزے دا وار کر۔ علی اکبر نیزے کوں جوش نال گھمائے، وار کیتے، جناب عباس رد کیتے۔ نیزے دی چنج نال نیزے کوں روکیس۔ جناب عباس روکے، ہݨ ݙٹھس حسین۔ بی بی میں فرق ݙسیندا پیاں جو میں استاد ہاں۔ بی بی آہدے، ݙکھا فرق۔ وت حسین دو ݙیکھ کے فرمیندے نے، اجازت ہے، ݙس فرق۔ جناب عباس اتنا جوش نال نیزہ بھوائے نا، اے نیزہ علی اکبر کوں رکا نہیں، اے نیزہ علی اکبر دی چھاتی توں ودھے۔ جیڑھے بندے روندے پئے ہو، تساں ویݨ کر کے روندے پئے ہو، علی دی دھی دے سر توں چادر ڈھل ڳئی ہے۔ بی بی جلدی نال تخت توں لتھی ہے، ہک ہتھ رکھا ہے اکبر دے سینے تے، ٻیا عباس دے نیزے اچ پا کے آہدی ہے، سوچ کے مار، میرے اکبر دا سینہ ای۔ جیندا نقصان نہیں تھیا، نہ روو۔ روندا تاں او ہے جیندا نقصان ہو ویندے۔ جی بسم اللہ، میں نوکر بابا لکھ واری۔ بی بی آہدی ہے، سوچ کے مار، میرے اکبر دا سینہ ای۔ بی بی دے وجود وچ لرزہ۔ عباس نیزے کوں تروڑے، زمین تے سٹیس۔ بی بی دے پیراں دو ݙیکھ کے آہدے، تیݙی عزت دی قسم، تیݙے بھرا دی امامت دی قسم، حسین تے زینب توں بعد اگر کائنات وچ میکوں کوئی شے پیاری ہے تو اوندا ناں اکبر ہے۔ بی بی، تیری چادر دی قسم، میں مریندا نہ۔ بی بی آہدی، عباس، توں تاں ناویں مریندا، میکوں انج لڳدا ہئی جو نیزہ لڳدا پئے۔ بی بی، میں مارݨا نم چاہندا۔ بی بی، میں تاں فرق ݙسائے، نوکر سے۔ بی بی، میں تاں فرق ݙسائے۔ عباس، تیں تاں ݙسائے فرق۔ میکوں ایویں لڳدا ہے جو اکبر کوں نیزہ لڳ ڳئے۔ نیاز بیگ آلیو، میکوں منبر دی قسم، مولانا غلام حیدر کلوس صاحب پڑھدے ہوندے ہن، کئی راتیں میݙی سئیݨ کوں نندر بھئی جان اٹھیا نا، جتھاں علی اکبر ستا پیا ہووے نا، اے پتر دے سراندوں آوے ہا، چہرے توں نقاب ہٹاوے ہا، علی اکبر نندر ہووے ہا، نندر علی اکبر دا منہ چمے ہا، تے منہ چم کے آکھے ہا، ہے میرا لال، چاچے دا نیزہ لڳدا پیا ہاوی۔ جیڑھے بندے روندے بیٹھے ہو، اوہے میکوں ݙسیندے کیوں نہیں وے، جیڑھی اشارہ برداشت نہیں کر سڳی۔ نہ رو سڳے، میݙا زور کوئی نہیں تیݙے نال، میݙا کوئی مقابلہ تاں نہیں نا تیݙے نال۔ جیڑھے بندے روندے پئے ہو، 7 دی رات ہو ڳئی ہے، باقی چوکھے ݙینہہ بچ ڳئے۔ آئندہ سال رب ڄاݨے کوئی جیندا ہووے یا نہ۔ میکوں منبر دی قسم ہے، کئی راتیں نندر نہیں آئی۔ آکھیا، چاچے دا نیزہ پیا لڳدا۔ جیڑھی اشارہ برداشت نہیں کر سڳدی۔ میکوں ݙساؤ، کربلا دے میدان اچ اس بی بی the حالت کیڑھی ہوسی؟ ساریاں ڳلاں مکا کے اتھوں شروع پیا کرینداں۔ میکوں منبر دی قسم، جݙاں علی اکبر تیاری کیتی ہے نا، تے چڑھے گھوڑے تے، اوݙوں مالک دا حکم تے فرشتے، عبادت چھوڑو۔ حسین نانے کوں ٹریندا پئے۔ جی بسم اللہ۔ جتنے بندے روندے پئے ہو، حسین آپ چڑھائے علی اکبر کوں گھوڑے تے، آپ سوار کیتا نے، ایویں واڳ پکڑی نے، کوچ پکڑی نے، فرمیندن، اکبر۔ جی بابا جان۔ فرمیندن، چڑھ آ۔ ہتھ جوڑ کے آہدے، بابا میں؟ ہاں میرا لال، چڑھ آ نا۔ بابا تساں رکاب نپو تے میں چڑھاں؟ فرمیندن، پتر سمجھ کے نہیں، نانا سمجھ کے۔ اے تیرے جئی شکل وت دنیا تے نہیں آوݨی۔ اکبر چڑھ آ۔ آپ چڑھایا نے، علی اکبر گھوڑے تے چڑھے۔ 17، میں پڑھدا رہنا 17 وتے۔ قبلہ جعفر زمان لکھدن 18 وتے۔ میں آہدا رہنا بھاویں ہزاراں ہی ہوون تھوڑے۔ اکبر سوہݨا جو ٻہوں آ۔ میݙے کول اے پچھو جو اتنے وتے کیتے کیوں ہن حسین؟ ایویں علی اکبر کوں آپ چڑھائے نے تے سرکار علی اکبر ایویں واڳاں نپین نا، گھوڑے کوں ٹورݨ دا ارادہ کیتا نے۔ حسین اے ݙٹھن پتر دے ہتھ۔ ایویں ہتھ ݙٹھن نا، فرمیندن، اکبر۔ جی بابا جان۔ فرمیندن، واڳاں چھوڑ ݙے۔ علی اکبر واڳاں چھوڑ ݙے۔ فرمیندن، لہہ آ۔ علی اکبر لتھے، جاں زمین تے آئے نا، پہلے پہلے حسین اے پتر دے ہتھ نپے نا۔ ایویں بوسہ ݙے کے آہدے، اکبر میݙے نانے دے ہتھ ایویں ہن۔ میݙے نانے دیاں انگلیاں ایویں ہن۔ جی نوکر ہاں سئیں بابا، نوکر ہاں، لکھ واری آکھاں۔ وت چڑھایا نے، وت لہایا نے، کہیں ویلے ݙاڑھی چمدن، کہیں ویلے اکھیں تے بوسہ، کہیں ویلے زلفاں چمدن۔ جیڑھے بندے روندے پئے، اکبر آہدے، بابا ونڄاں نہیں؟ فرمیندن، ونڄ۔ اکبر میکوں آہدے نا، نہ ونڄاں، جیویں توں ہیں، ایویں اڄ تیݙا ہوندا پتر۔ تیݙے کول منگے ہا موت دی اجازت، وت میں تیݙے دل دا اندازہ کراں۔ جی بسم اللہ، ٹر ونڄ، وعدہ ہویا، تیکوں سݙیساں نہیں۔ علی اکبر گھوڑا ٹورے، حسین ٹرݨا شروع کیتے۔ علی اکبر گھوڑا تیز ٹورے، شبیر تیز ٹرݨا شروع کیتے۔ علی اکبر مزید گھوڑا تیز بھڄائے، شبیر عمامہ لہا کے کمر ٻدھی ہے۔ زمین دو ݙیکھ کے آہدے، میں ابو تراب دا پتر ہاں، تیکوں حکم پیا ݙینداں، میݙے پیراں چوں نکل ونڄ، میں اکبر دا منہ ݙیکھ گھناں۔ منظر ݙٹھے سرکار وفا، ہکل مار کے آہدے، اکبر واڳاں روک، قرآن جھڑدا آندئی۔ علی اکبر واڳاں روکیاں۔ مڑ کے ݙٹھس ٻڈھڑا پیو، کہیں ویلے جݨ پوندا ہے۔ عمامہ کھلا ہوئے۔ چاچا سئیں پیریں نعلین کوئی نہیں۔ علی اکبر گھوڑے توں لتھا ہے۔ بابا جان، تساں آکھیا نہ سݙیساں۔ امام فرمائے، بالکل میں آکھے۔ میں اے تاں نہیں آکھیا جو تیݙے نال ہی نہ آساں۔ سݙݨ دا میݙا وعدہ ہئی جو ٻلیساں نہیں۔ علی اکبر، اے وعدہ تاں نہیں کیتا جو تیرے نال نہ آساں۔ ہݨ میکوں منہ چما چا، میکوں بوسے ݙیوݨ ݙے رڄ کے، تے ہݨ ٹر ونڄ۔ وعدہ پیا کرینداں، نہ تیکوں ہݨ سݙیساں، نہ تیݙے پچھوں آساں۔ رڄ کے منہ چمے شبیر، سوار کیتا نے، علی اکبر گھوڑا ٹورے، شبیر پتر دی کنڈ توں ݙیہدا کھڑے۔ قبلہ جھنڈیر صاحب دا بند اتھاں ہک ادھا پڑھدا رہنداں، ادھا بند۔ اعتراض سوکھے کائنات وچ، مولا دی قسم، اے تاں میرے علی مولا دا ہی فرمان ہے۔ میرا مولا فرمیندے، آسان کم ہے تنقید، مشکل کم ہے اپݨی اصلاح۔ جیڑھے بندے میری ڳل سݨدے پئے ہو، جھنڈیر صاحب، جھنڈیر صاحب اپݨے مرݨ توں 15 دن پہلے، میرے کول ثبوت ہے، مرݨ توں 15 دن پہلے اپݨی جا نماز، اپݨی تسبیح تے ہک رقعہ لکھ کے ݙے ڳئے۔ ساݙے سید ہن، اس کوں ݙے ڳئے۔ اوکوں آکھنے، اڄ توں 15 دن بعد 5 وڄ کے کتنے منٹاں تے میں سائیاں کول جا رہیا ہاں۔ اور او سید گواہ ہے کہ 15 دن بعد جیڑھا ٹائم ݙسے جھنڈیر صاحب، اس ٹائم دنیا توں ٹرے۔ انہاں دا لکھا ہویا بند پیا پڑھداں۔ او فرمیندن کہ ایویں علی اکبر جو گھوڑا دوڑائے نا میدان والے پاسے، تے حسین ایویں ݙیہدے کھڑن۔ علی اکبر دی کنڈ دو ݙیکھ کے نا، تے حسین آسمان دو ݙٹھا ہے۔ آسمان دو ݙیکھ کے آہدے، توں لم یلد ولم یولد جو ہے۔ نہ توں کسے دی اولاد ہے، نہ تیری اولاد ہے۔ جھنڈیر صاحب آہدن، آسمان دو ݙیکھ کے آہدن، توں لم یلد ولم یولد جو ہے۔ تئیں بھارے بھار چویندے۔ حسین رو کے کھڑے آہدن، اڄ تیرا ہی اکبر ہووے ہا۔ ساریاں صبر حسین ازمیندے، میں نہ کراں۔ میرا اللہ، میں نبی نہیں، میں حسین ہاں۔ جیویں دل آکھی ازما۔ جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو، جے تک گھوڑا ݙسدا رہے نا سئیں، حسین ݙیہدے رہے۔ جݙاں گھوڑا فوجاں چ لک ڳئے، حسین واپس ولن۔ بابا انج واپس ولن نا، جیویں کوئی مالی باغ اجاڑ کے ولدے۔ تے ٹٻے نال ایویں ٻیٹھن جیویں دور دا تھکا ہویا مسافر تلیاں ٹیک کے ٻہندے۔ شبیر اوکھا ٻیٹھے۔ بابا عاشق حسین شاہ لوٹیاں والے، مولا درجات بلند کرے۔ میرا بابا نیاز حسین شاہ بیل والے، جتنے بندے روندے پئے ہو، او فرمیندے ہوندے ہن، شبیر ایویں ٻیٹھن ٹٻے دے نال، علی اکبر دی جنگ ݙیہدے ٻیٹھن، ایویں ݙیہدن جنگ۔ ایں پاسے گھوڑا ویندے، شبیر ݙیہدے، ایں پاسے ویندے، حسین ݙیہدے، ایں پاسے ویندے، اکبر دا بابا ݙیہدا ٻیٹھے۔ اچانک ہکل آئی، بابا میری مک ڳئی۔ بھائی جان، سیدزادہ ہک اشارہ کریندا ہوندا ہئی۔ او فرمیندن، تساں تاں رو پئے ہو نا۔ جݙاں آکھے بابا میری مک ڳئی، حسین تے کوئی اثر ہوئے یا کوئی نہ؟ جݙاں شبیر جملے سݨن، فرمیندن، کتھاں لتھا ہے؟ جواب ݙے، میری دید مک ڳئی۔ اکبر توں آواز ݙیندا رہے، میں ٹردا آساں جی۔ شبیر ابالے ٹرن۔ میکوں مولا دی قسم ہے، ایݙوں دائی قنات دا لڑ ہلائے، حسین دے قدم رکن۔ واپس ولے، جیڑھے بندے روندے پئے ہو، انتظار ختم تے ویݨ شروع۔ میں نوکر بابا، جوانی نصیب ہووے۔ میں دعا پیا کرینداں، شالا ایہو جیہاں کہیں دا نقصان نہ ہووے۔ اگر کہیں دا نقصان ہووے، جݙاں کوئی سڄݨ سامݨے آوے نا، درد ودھ ویندن۔ ایویں روندا تاں حسین پہلے آندا ہئی، جݙاں بھیݨ دے قریب ہے نا، حسین جلدی نال ہنجوں صاف کیتے جو میکوں روندا بھیݨ نہ ݙیکھے۔ میکوں ممبر دی قسم ہے، جیویں عالیہ بی بی the دید پئی ہے نا، بی بی دیاں ہنجوں ڈھے پئی ہن۔ ایویں ٻئی ودھا کے آہدے، حسین میݙا اکبر۔ سید آہدے، اکبر لے ڳئی ہئی۔ بی بی آہدی، کلھا جو روندا ودیں، پلیندی میں رہی ہاں۔ بی بی آہدی، ایویں نہ رو، تیݙا ہتھ نپ کے اکبر دی لاش تے گھن ونڄاں۔ میݙا امام آہدے، عالیہ، ہک اکبر ہے، بھاویں لکھ ٹر ونڄے، تیݙا برقع میکوں ٻہوں پیارا ہے۔ جیڑھے روندے ٻیٹھے ہو، میکوں ݙساؤ، جیکوں اکبر توں برقع ڈھیر پیارا، رب ڄاݨے شام غریباں۔ جݙاں بی بی آہدے، حسین میݙی چادر لہہ ڳئی ہے۔ سید آہدے، میݙو ݙیکھ، میں مجبور نہ، میں مامور من اللہ۔ کائنات دیاں نبضاں تے شبیر دا ہتھ ہے۔ چاہاں تاں میں زمانے کوں روک ݙیواں۔ وعدہ ہویا تیکوں اکبر جیندا ملیساں۔ بی بی آہدی ہے، جے وعدہ کریندیں تاں میں دعا پئی کریندی ہاں۔ اکبر دا بابا ٹر پئے، کئی مرتبہ زمین تے ٻیٹھئے تے اٹھئے۔ غیرت آلیو، میݙے امام دی نگاہ پئی ہے۔ پنجویں دفعہ تلیاں ٹیک کے اٹھدے پئے ہن۔ پاسے لا ݙٹھا نے، جبرائیل، سر تے تاج کوئی نہیں۔ میݙا امام آہدے، جبرائیل بھرا انج کیوں در ہوندے؟ قدماں تے جھݨ پیا تے کلھا نہیں، کل عرش دے وسدے آئے۔ اکبر دی لاش تے ونڄ ݙیکھ، تیرے نانے دا ماما کوئی نہیں۔ تیݙی ماں دے پاسے توں ہتھ چویں وینا جے، میݙا اللہ، میݙا اکبر کوئی سانگاں دے لا دا۔ جی بسم اللہ، میں نو کراں، ہتھ نہ جوڑ۔ جی جی، جوانی نصیب ہووے، زندگی دا پتہ نہیں۔ اوویں رو جیویں علی بادشاہ دیاں دھیاں رنیاں۔ اکبر دی شہادت پیا پڑھداں۔ حسین آہدن، کربلا اچ اکبر توں وݙا نقصان میرا ہور کوئی نہیں۔ میرا مولا فرمیندن، شقی القلب ہے او بندہ جیڑھا میرے اکبر کوں نہ رووے۔ غیرت آلیو، میرا امام اوکھا ٹرئے، اکبر دی لاش تے آئے۔ جتنے بندے روندے پئے ہو، میکوں مولا دی قسم ہے، ہر شہید کوں سوار کرݨ والا حسین، لاش چاوݨ والا حسین۔ ماتم کر کے روݨے تاں میرا جملہ سمجھیں۔ جݙاں حسین کہیں شہید دی لاش تے ویندے ہن، میݙے کول پچھو، پہلا پہلا کم اکبر دا بابا کیڑھا کریندا ہئی؟ جس شہید دے کول وی ڳئے، ممبر دی قسم ہے، پہلے پہلے سر چا کے جھولی چ پیندے ہن۔ ممبر دی قسم ہے، چہرے توں مٹی تے ریت رت صاف کریندے ہن۔ اے پہلا پہلا شہید ہے علی اکبر۔ امام سر چا کے اپݨی جھولی چ پائے، علی اکبر دی اکھ کھلی ہے۔ ایویں پیو دے منہ دو ݙٹھا ہے، ہکل مار کے آہدے، بابا، ہک واری سر جھکا۔ امام نے سر جھکائے، علی اکبر پیو دے چہرے توں مٹی صاف کیتی ہے۔ رو کے آہدے، بابا، میں گھوڑے توں جھڑ بھیݨاں، میݙے چہرے تے خاک ہے، تہاݙے چہرے تے کیوں مٹی ہے؟ میݙا امام آہدے، توں ہک مرتبہ جھڑیں، میں قدم قدم تے جھڑداں۔ آہدا رہیا، مسلمانو، میکوں اکبر جی بسم اللہ میں نوکر، جی بسم اللہ میں نوکر، میں نوکر، لکھ واری، لکھ، جی بسم اللہ۔ آواز آندی ہے، بابا جان، میں گھوڑے توں جھڑاں، میݙے چہرے تے مٹی ہے۔ بابا، تہاݙے چہرے تے کیوں خاک ہے؟ سید آہدے، توں ہک دفعہ جھڑیں، میں قدم قدم تے جھڑدا آیاں۔ آہدا رہیا، مسلمانو، میݙا اکبر لہہ ڳئے۔ جی بسم اللہ، ہتھ نہ جوڑو، میݙی نوکری ہے، ہر عزادار دا نوکر۔ آواز آندی ہے، میݙا لال، توں ہک مرتبہ جھڑیں، میں قدم قدم تے جھڑدا آیاں۔ آہدا رہیا، مسلمانو، میݙا اکبر لہہ ڳئے۔ او میݙی نیند مک ڳئی ہے، میکوں اکبر کول۔ جی۔ ہتھ نہ بنے، ہتھ نہ بنیسو۔ جی بسم اللہ، میں نوکر ہاں، میں لکھ واری آکھاں، جیڑھے بندے میں کر کے روندے پئے ہو، میݙا امام آہدے، میݙا لال۔ جی بابا جان، سید آہدے، ݙس ہتھ سینے تے کیوں ہے؟ بابا، ہتھ دے تلے ظلم دا سامان ہے۔ سید آہدے، ہے ارادہ میں صبر ݙکھاواں۔ بھائی جان، اے جملہ میں گھٹ پڑھدا رہندا۔ ہݨ میݙے امام نے پھل برچھی چوں ہتھ پائے، ہلا کے چھوڑ ݙتے۔ اکبر آہدے، بابا دل ݙر ڳئی ہئی۔ سید آہدے، دل نہیں ݙرا، ݙیہدا پیاں نبیاں دی قطار ہے۔ قطار دے وچوں او نبی آیا کھڑا ہے، جئیں اکھیں تے پٹی ٻدھی۔ آواز آندی، حسین، میں آیا کھڑا۔ جی بسم اللہ، میں نوکر ہاں۔ اکبر آہدے، بابا جان، میݙا رخ نہیں موڑو۔ میں ݙیہداں، ݙیکھاں، او نبی آیا کھڑا ہے، جئیں ہتھ تے پیر بنھوائے ہن۔ اسماعیل دی آواز آندی، اکبر، میں روندا کھڑا۔ علی اکبر تڑپ ڳیا، ہکل مار کے آہدے، ݙاݙا اسماعیل، تہاکوں ٹائم یاد ہوسی، منیٰ دے مقام تے جنت دا دنبہ ذبح ہو ڳیا، توں بچ ڳیا ہاویں۔ جݙاں گھر آیا ہاویں، تیݙے ڳلے تے چھری دا نشان ہئی۔ تیݙی ماں ہاجرہ تیکوں ڳل لاوݨ لڳی ہئی، بوسہ ݙیوݨ لڳی ہئی۔ چھری دا نشان ݙٹھا ہئی، زمین تے ڈٹھی ہئی تے مر ڳئی ہئی۔ اپݨی ماں دا سفر ݙٹھا ہئی، میݙیاں بھیݨیں ݙو ݙیکھ۔ او میݙی سکینہ دے وال کھلے ہوئے، جیڑھی آہدی، اکبر، میں ٻاہر لڳی۔ ماتم کر، تیرے مذہب وچ جائز ہے نا؟ جی بسم اللہ، حوصلے نال۔ جی بسم اللہ۔ مومن عزادار رو رو کے ٻیٹھے، آہدے، سیدزادہ، ایویں شریف دھیاں کوں پلیندن جیویں میݙی سئیݨ اکبر کوں پالے۔ دعا منگ کے آکھیا، شالا کہیں دی نظر نہ لڳی۔ غیرت آلیو، میݙے امام نے ݙٹھا ہے۔ آواز آندی، اکبر۔ جی بابا جان۔ میݙے لفظ نہیں، مرحوم آغا حسین بکھر آلے، انہاں دا جملہ پیا پڑھداں۔ جتنے بندے روندے پئے، جملہ میں گھٹ پڑھداں۔ ہݨ میݙے امام نے ݙٹھے، آواز آندی، اکبر، میں صبر ݙکھاواں، نبی پئے ݙیہدن۔ آواز آندی، بابا، بے شک ݙکھا صبر۔ امام نے پھل برچھی چوں ہتھ پا کے ہلا کے چھوڑ ݙتا ہے۔ اکبر آہدے، بابا، ہتھ کیوں چھوڑا وے؟ سید آہدے، ݙیہدا پیاں، میں اندازہ لائے کتنی گہرائی ہے۔ اکبر، میں صبر ݙکھاواں، ہݨ صبر کریسیں؟ ہا بابا جان۔ مرحوم آغا حسین فرمیندے ہوندے ہن، حسین سڄا زانو اکبر دی چھاتی تے رکھے۔ امام نے پھل برچھی چوں ہتھ پا کے ہلائے، زمین ہل ڳئی ہے۔ ماواں دے وال کھل ڳئے۔ لیلیٰ دروازے تے آ کے آہدے، حسین، تیݙے صبر دا ہلا گھنو، ہلا گھنو، ہلا گھنو۔ پکڑ گھنو، پکڑ گھنو۔ ہلا گھنو، ہلا گھنو، ہلا گھنو۔ جی بسم اللہ، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو۔ جی۔ کراں حسین دے ناں تے۔ جی بسم اللہ، میں اینوں کراں۔ جی بسم اللہ، میں اینوں کراں، میں لکھ واری آکھاں، امام ہلے، پل پرچی دا نہیں ہلا، زمین ہلی ہے، آسمان ہلے، ممبر دی قسم ہے، نہیں ہلا تاں حسین دا دل۔ ہݨ میرے امام نے اکبر کوں ایویں چائے، اٹھݨ دا ارادہ کیتا ہے، کمر کڑکارا کیتا ہے۔ اکبر آہدے، بابا میکوں لہا چا، تیری کمر ترٹ ڳئی۔ سید آہدے، نہ میرا لال، میں بھیݨ نال وعدہ کر آیاں، جیندا ملیساں۔ علی اکبر پیو دے ڳل اچ ٻاہیں پاتیاں، شبیر کمر اچ ٻاہیں پاتیاں۔ میکوں ممبر دی قسم ہے، ہک ہک قدم تے حسین پچھدے، ݙسا طبیعت دا کے حال ای؟ آواز آندی، بابا جان میݙو خیر ہے۔ ول قدم چیندے، آہدے، بابا جلدی نہ کرو، متاں جھڑ پوو۔ حسین آہدے، میݙے نال ٻلیندا ڄل، میکوں راہ ݙکھیندا ڄل، میکوں ممبر دی قسم ہے۔ اکبر آہدے، بابا تہاݙی مجبوری کیڑھی ہے، اتنا جلدی کیوں ٹردے ہو؟ میݙو خیر ہے، جلدی نہ کرو۔ سید آہدے، لال بھیݨ نال وعدہ کر آیاں جو جیندا ملیساں۔ غیرت آلیاں، ذرا بھیݨ دا نام آیا ہے، اوں ویلے اکبر دی ٻانہہ پیو دے ڳل چوں چھٹ ڳئی ہے۔ ہکل مار کے آہدے، بابا بھیݨیں انج پیاریاں ہوندیاں جیویں تیکوں پیاری۔ آہدے، او میݙی بھیݨ ای جیڑھی دروازے تے روندی رہ ڳئی ہے، جیڑھی آہدی، اکبر میں تیری دعا منگ گھنو، قبولیت the time ہے۔ یقیناً عالیہ بی بی تشریف فرما ہوسن۔ جی بسم اللہ، میں لکھ واری آکھاں۔ جی بسم اللہ، عجیب ماحول بݨ ڳئے۔ دعا منگ گھنائے، سارے مومن دعا منگدے رہسو۔ جی بابا نوکر۔ آواز آندی ہے، بابا بھیݨیں ایویں پیاریاں ہوندیاں جیویں تیکوں پیاریاں۔ او میݙی بھیݨ ای جیڑھی دروازے تے روندی رہی ہے، جیڑھی آہدی، محمل نہیں، تیݙی جنج توں لتھی ویندی ہاں۔ جیڑھی آہدی، نانا مزار توں ٻاہر آ، میݙے اکبر دی جنج ویندی ݙیکھ۔ جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو، ہک ہک قدم تے ݙاڑھی چمدن، آہدن، جواب ݙے، کیویں پئی ݙیہدی ہئی؟ اکبر آہدے، بابا میݙو خیر ہے، ممبر دی قسم ہے، ہک ہک قدم تے پیو دی ݙاڑھی چمدے۔ بابا جلدی نہ کر، متاں جھڑ پوویں۔ ممبر دی قسم ہے، پہلا قدم قنات توں اندر اکبر چپ کر ڳئی ہے، ٻلیندا نہیں۔ حسین انج کر کے ݙٹھا ہے، چہرے تے موت دی زردی آوݨ لڳ ڳئی ہے، اکھیں بند ہووݨ لڳ ڳئی ہے، مٹھی گھٹیوݨ لڳ ڳئی ہے۔ اکبر دا سر پیو دے مونڈھے توں لہوݨ لڳ ڳئی ہے۔ شبیر نے عمامہ لہایا ہے، رو رو کے کھڑے آہدن، جنہاں ملݨے میݙے، او اکبر کوں ہݨ جلدی جلدی آ۔ آہدن، نہیں بچدا میݙا نوری اکھیں۔ بس نکل، بس کر۔ اچھا، بس ہوتا۔ جی بسم اللہ۔ اچھا بابا، تہاݙے آکھے تے میں تاں چھڑیندا پیاں مٹھائی، متاں کوئی جوان مر ونڄے۔ دے دا جی۔ نہ پڑھاں؟ اچھا بابا، میں نہ کراں۔ میں ݙیہدا پیاں کثرت نال جوان ماتم کر کے روندے پئن۔ متاں کوئی جوان مر ونڄے۔ اساں جیہے لکھاں جوان مر ونڄن، حسین دا اکبر نہ لہویا۔ جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو، جݙاں شبیر ہکل ماری ہے، ساریاں بیویاں ٻاہلیاں آئیاں ہن، ساریاں توں اڳے سیݨ زینب آندی جا تے سیݨ دے قدم رک ڳئے۔ ݙٹھے اکبر مٹی تے ستا ہویا ہے، نال شبیر روندا کھڑا ہے۔ او میݙیاں پردہ دار ماواں تے بھیݨاں، آندی جا تے عالیہ بی بی دے قدم رک ڳئے۔ ݙوہیں ہتھ سر تے رکھے نے۔ اکبر دو ݙیکھ کے آہدی، توں کاہدا ہاویں، تیݙا جنازہ رات کوں چیساں۔ آہدی، توں کاہدا ہاویں، تیکوں ݙاڑھی نال دفن کریساں۔ آہدی، توں کاہدا ہاویں، تیکوں سوہݨا کفن پویساں۔ جی بسم اللہ، میں نہ کراں۔ غیرت آلی بی بی the دید پئی ہے۔ اچانک حسین دو ݙٹھے، جناب فضہ دی کنڈ دا اولا کر ڳئے۔ ڳئی ہے۔ رو کے آہدی ہے، دائی مر ونڄی، ویندی کیوں نئیں؟ آواز آندی ہے، اماں میکوں ݙسا، اکبر دے نال ضعیف کون ہے؟ سیدہ آہدی ہے، عالیہ میں حسین۔ او میݙا اکبر لے ڳئے، میݙی ݙاڑھی سفید۔ اچھا بابا، میں حسین دے ناں تے، حسین دے ناں تے۔ اچھا بابا، جوانی نصیب ہووی، میں دعا پیا کرینداں، نوکر، نوکر جو ہاں، حسین دے ناں تے، حسین دے ناں تے۔ اکبر دی جوانی دا صدقہ تہاݙیاں جوانیاں نصیب ہوون۔ جتنے بندے ویݨ کر کے روندے پئے ہو، میں دعوے نال پیا آہداں، منظور مجلس ہے، جتنے نیک ارادے دعاواں منگ گھنو، یقیناً قبول ہوسن، قبولیت the time ہے۔ جتنے بندے ویݨ کر کے روندے پئے ہو، ساریاں بیویاں آئیاں ہن، ساریاں آئیاں ہن، ہک اکبر دی ماں لیلیٰ نہیں آئی۔ جیکوں اڄاں سمجھ نہیں آئی، سوہݨے پتر دی ماں نہیں آئی۔ آواز آندی ہے، اماں، اکبر دی ماں گزر ڳئی۔ دائی ٹری ہے، حالت کیڑھی ہے؟ اکبر دی ماں سئیں لیلیٰ انج کر کے ہتھ ودی۔ دائی آہدی ہے، کیا ودی ٻلیندی ہیں؟ رو کے آہدی ہے، کوئی خبر ہووے میݙے اکبر دی، میکوں ݙس چا فضہ۔ دائی، میکوں در خیمے۔ اچھا، حسین دے ناں تے، حسین دے ناں تے، حسین دے ناں تے آخری جملہ سݨو، آخری جملہ سݨو تے میں منبر چھوڑاں۔ آخری جملہ، عجیب ماحول بݨ ڳئی ہے۔ جی بابا، میں نوکر ہاں، جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو، جتنے ماتم پئے کریندے ہو، جتنے ماتم، حسین دے ناں تے، حسین دے ناں تے میرا جملہ سݨو، جتنے ماتم پئے کریندے ہو، کوئی ہتھ نال ماتم کریندا ہے، کوئی زنجیر چلیندا ہے، کوئی چاقو چلیندا ہے،